تہاݙے نال پھرلا وو، پھرلا وو، پھرلا۔ ساݙے نال پھرلا وو، کھل تے الائی ونڄ۔ ساݙے نال پھرلا وو، پھرلا وو، پھرلا۔ ساݙے نال پھرلا وو، کھل تے الائی ونڄ۔ ویندا توں اے پئی۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سبزی والا 303۔ دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے نا، بڑے مزیدار تھیوݨ والا ہے۔ میرے چینل کوں جلدی سبسکرائب کرو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بھیجاں آ ونڄے۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے نا، اڄ جیڑھا ہے نا، دکان کوں فل کر تے رکھ ݙتے میں، بہترین بݨا رکھے ماشاءاللہ، ٻہوں سوہݨی بݨی لاتی ہے نا۔ اڄ جیڑھا ہے نا، نظام بہترین بݨا رکھے میں، میں آکھیا یکا ہے نا، جیڑھا گاہک ہے، جیڑھا پھر ویندا، سودا کئی ہوندا ہے تے کئی کائنا ہوندا، کئی مجبوریاں آ ڳئن میرے کوں، تھوڑے بݨے تے نہیں بݨ سڳیا اتنا۔ اللہ خیر کریسی تے انشاءاللہ اللہ دے وروں خیر ہووے۔ ایویں الحمدللہ فل کریندے ویسوں، دکان کوں بھریندے ویسوں، انشاءاللہ اللہ دے وروں خیر ہووے۔ تے کہیں چیز دی کمی نہ رکھسوں، انشاءاللہ اللہ دے وروں خیر ہووے۔ اے تساں ݙیکھو میݙی سبزی کینجھی لڳی لاتی۔ جیڑھا ویور، میں جیڑھی ماکھی ٻیٹھی ہے امب دے اتے، او لبھائی ہے سے، ٹھیک ہے، نیڑے نمی ونڄ سڳدا تے مانا ہے جیڑھا درست ہے بچے، ٹھیک ہے، چنڳا بھلا ماشاءاللہ۔ تساں ݙیہدے پئے ہوسو، اے بھا ہی ٻالی ہے سے، ٹھیک ہے۔ اے ماکھی ٻیٹھی، ماکھی دے نیڑے نمی ٻیٹھا ویندا، مطلب ہے جیڑھا ہے نا پٹ گھنسی، ہݨ لہی ہے سے تے چھتی تھئی ٻیٹھی ہے۔ او مانا تہاکوں ݙسدا پئے پتہ کائنا ویور، اے سامݨے پئے تھیا مانا، ٹھیک ہے، اے سامݨے اے مکھی اڄاں تݨی ایندے اتے پئی ہے تھئی۔ اتھاں بھا لئی ہے سے۔ اس ہا وی سہی تے ہا ہی کائنا، کیونکہ ٻچے پلی پئی ہے ہݨ تاں ٻچیاں دا موسم ہا، ایں وجہ کنے اتنا جوس ایندے وچ کائنا ہا۔ ویور، ایں ولاگ دا اینڈ پئے کریندے، اتھائیں اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بھیجاں پہنچ سڳے۔ شکریہ، خدا حافظ۔